السلام علیکم، منی نام نور ملک ہے اور ما یک نیورو سرجن آں بائی پروفیشن اور منی تعلق بیسیکلی کراچی ءَ چہ استے۔ من باز ٹائم ءَ چہ لوٹتا کہ یک کسانیں موٹیویشنل ویڈیو بہ بنائیناں وتی مردمانی واسطہ اور آئینا موٹیویٹ بکناں اور آئینا بیسیکلی اویئر بکناں کہ اگر یک جنینے بلوٹی تو آ چو کائی وتی سرکمسٹانسز، وتی پرابلمز، وتی چیلنجزاں چہ باوجود بھی چو حد تک دیما وت کت کنتے۔ بیسیکلی ما آغا خان یونیورسٹی ہاسپٹل ءَ چہ ٹریننگ کنگ ءَ رند، ہمودا ہما اسپتال توکا 2 سال واسطہ ایز این انسٹرکٹر نیورو سرجن کار کتا۔ اور as an instructor neurosurgeon, basically ما یوزولی آپریٹ کتا with the biggest names of the neurosurgery in Pakistan, ڈاکٹر رشید جمعہ، ڈاکٹر اطہر انعام، ڈاکٹر احسان باری، درستانی گوما کار کتا۔ اور تقریباً 8 سال اودا کار کنگ ءَ رند ما یونیورسٹی آف کولوراڈو ءَ چہ پیڈیاٹرک نیورو سرجری ٹریننگ کتا۔ پیڈیاٹرک نیورو سرجری بیسیکلی یک سب اسپیشلٹی نیورو سرجری ہے۔ آئی توکا ما چکانا چہ جو ریلیٹڈ نیورو سرجیکل پرابلمز استاں، ہمایانا ڈیل کنیں۔ یعنی ہما چک جو پیدا بینت، مزنیں مزنیں سرے گنا لائک، you know, چکانی، مئے ہیومن باڈی توکا ایک نارمل فلوئڈ جنریٹ بی، اوشاں CSF۔ جب چکانی توکا آیانی ری ابزاربنگ پاور چو شر نہ بیتے، گڑا آیانی ہیڈ مزن بیتے۔ اینڈ then آ کنڈیشن توکا یوزولی ما شنٹ پلیس کنیں۔ اور یک پیڈیاٹرک نیورو سرجن اے چیزا ڈیل کنتے۔ اور چکانی توکا اکثر ٹیومر بینتے، چکانی توکا اکثر ایب نارمل ویسلز فارم بینتے، جو کہ ما آیانا AVM گوشی، جو کہ بلیڈنگ دماغ توکا پیدا کت کننتے۔ آیانا بھی بیسیکلی ایک نیورو سرجن ڈیل کنتے۔ اور آئی علاوہ چکانی مچو جو اسپائنل کارڈ پرابلمز ہیں، بلوچستان توکا ایک باز زیادہ کامن پرابلم ہے میننگو مائلوسیل، یعنی چکانی، جو ہما ماتانی توکا جو فولک ایسڈ ڈیفیشنسی بیتے، آیانی چک جو پیدا بینتے گڑا آیانی سرین پشتے جو اڈ بیتے آ کمپلیٹلی فارم نہ بیتے۔ سو اسپائنل کارڈ ہما اڈا چہ در کہتے اور you can actually skin surface توکا ظاہر کہتے۔ اور آ چک اکثر آیانی پاد صحیح کار نہ کننتے۔ سو آیانا چو مینج کنگی، آئی بھی مین جو ڈیلنگ فزیشن ہے یا سرجن ہے، آ یک پیڈیاٹرک نیورو سرجن ہے۔ سو منی اے دومی سال ہے پیڈیاٹرک نیورو سرجری ٹریننگ ءِ توکا، نی ما یونیورسٹی آف ٹورانٹو سک کڈز ہاسپٹل ءِ توکا پیڈیاٹرک نیورو سرجری توکا کار کنگ ءَ آں۔ It is again یک لارجسٹ ریسرچ انسٹیٹیوٹ ہے اور باز مزنیں نیورو سرجیکل پروگرام ہے پیڈیاٹرکس ءِ توکا، سک کڈز ہاسپٹل، آئی توکا ما کار کنگ ءَ آں۔ اینڈ I نو منی لائف ءِ توکا باز چیلنجز اور بازیں پرابلمز اتکگ آں with my training and with my education. But what I want to tell you guys that کہ ما ہمے گوشگ لوٹاں کہ مشکل ضرور استی، بلے امپاسبل نہیں۔ اور اے ویڈیو بنانے کی مین مقصد بھی ہمیشی کہ ما وتی مردمانا انفلوئنس بکناں اور آیانا اویئر بکناں کہ ایون تو لمیٹڈ ریسورسز اور لمیٹڈ اور a lot of cultural barriers، ما بازیں چیزیں کت کنیں۔ بیکاز بلوچ جنین جو استے نا، آئی اگر ہسٹری ءَ بچارے تو مئی بلوچان توکا بانڑی پہ جنین استا جو کہ واریئرز بیتگاں، سو وائی not now? صحیح ہے نا؟ اور دومی بنائینگے مین وجہ ایشی کہ ما لوٹا کہ ما کنیکٹڈ بہ بیں وتی مردمانی گونا اور ہرچی جو کوئسچنز استا نیوروسرجیکل پرابلمز اچی ریلیٹڈ اور دومی ہما مردم جو کہ منا چی کم کیریئر گائیڈنس ضرورت ہے ہمایانی واسطہ۔ اگر کوئی بھی ما ہیلپ کت کناں، then I'm happy to help. And also channel شروع کنگے توکا مین جو وجہ ہے، اے چینل شروع کنگے مین وجہ ہے، ہمیشی کہ ما وتی لائف ءِ کسانیں bits and problems and challenges شمی گونا شیئر بکناں۔ And I'm quite hopeful کہ شما دوستانا اے چیز باز وش لگی۔ And again, I want to end this with جو پاور ورڈز منی زندگی ءِ ہمیشاں کہ always be humble and stay kind اور keep smiling. You have a good day. Bye.